اوس خالی سینه اوس اڑلیو کی دنیا اوس خالی سینه اوس دین گو یا محمد مکمل چانین سید دین گو یا محمد مکمل چانین سید چشو بی درود و سلام سلام لال چانین سید قرآن نازل گو جبریل حاضر گو قرآن نازل گو جبریل حاضر گو اسلام یا محمد یہ انعام چانین سید اسلام یا محمد یہ انعام چانی صفحوں کی اعلان چون مومنو ایمان اون صفحوں کی اعلان چون مومنو ایمان اون گلشن آمود بہار امت شانین سید گلشن آمود بہار امت شانی چشو بی درود و سلام سلام لال نبوت کی آخری کمال عظیم عرب لال نبوت کی آخری کمال عظیم عرب لال معراج کے بہانے لول چلے میں چانین سید معراج کے بہانے لول چلے میں چانی ابتدا کروس آدمان الوداع چانی نارس کروم گلزار ددم دیگیس انگتم بہار نارس کروم گلزار ددم دیگیس انگتم بہار دل بلن بیمار یا نبی چانین سید دل بلن بیمار یا نبی چانی چشو بی درود و سلام سلام لال چانی سید ابتدا کروس آدمان الوداع چانین سید چه فدا چه خدایی زرینو بجدایی چه فدا چه خدایی
ज़रैनो बजुदाई छद गछे महजीरोक नार शर चलेम चानी छद गछे महजीरोक नार शर चलेम चानीन सद इब्तिदा करोस आदमान अलविदा चानी आगो दितम दीदार प्रारान छी गुनहगार आगो दितम दीदार प्रारान छी गुनहगार ये जन्नत कथ छुम बकार शुभ छम चानिन ये जन्नत का छुम बकार शुभ छम चानिन चशुबी दरूदो सलाम सलमलाल चानिन इब्तिदा करोस आदमान अलविदा चानिन